رزقك نستعين كاملة ذنوب نطلق مغفرة الله نصواب على النبي والحبيب على المرسل والكائنات وخير الكتاب صاحب الأمة رحمة للعالمين شفيع المذنبين قبول سيدنا محمد صلى الله عليه وسلم آمين اللهم بالخلفاء الراشدين هذا سيدنا أبو بكر الصديق صديق أبو الجلال هذا سيدنا فاروق المغرب بن المختار هذا سيدنا عثمان بن عفان رضي الله عنه والله كائنا شرف تعلم وتذكر وما بتقول وتعرف قال الشخص صحابه كما قال وتعالى أنظر أهل بيت الفاصل الله حافظ على الله فاطمة حسنين كريمين الفاصل أعطونا جنات الفاصل الله حافظ على الشخص صحابه كما قال الفاصل সমস্ত নির্দোষ মুসলমান মাশাইখের প্রতিনিধিত্ব মুসলিম বিয়াকুল্লাহ তাআলা সমস্ত মুমিন মুমিনাত যারা দুনিয়াতে মুসলিম বিয়াকুল্লাহ তাআলা আজগুল জুসিনা ইমামুল আউলিয়া ওয়া সাল্লাল্লাহু আলাইহি ওয়া সাল্লাম শাখ সৈয়দ আবু